اللہ آواز کئی پا آخر ایش پا کے آواز کئی بندہ سو چکا دنیا تا میں قسم دے دمور دا گیڑے نا بربند پیدا کرے وہ ماں رب سر اچھے دے ملاقاتم کی گی قسم دے بربند بدی کی گی خالی لاس پا مال رازے دا خبر کو مگورے لاس پا دے دا سے کلوشی چی روح پرواز او کی لاس با کلوشی دا ماں محترم لاس با کلوشی ستا چھے کم دنیاوی جامی دی چھے تا پا ٹیلر باندے پا امتیاز باندے پا 700 روپے سوٹ گنڈلے دے آگا سوٹ با درنا اوباسی کپڑے با درنا اوباسی پا تختہ با دے سم لئی وہ قسم دے رب پا نشے والے بیا چھے کم کسان دننا تختے تا درغلے دی صرف آگا با دے آن اکثر خلق کاروباریان دی وہی عمر فاروق رضی اللہ تعالی عنہ با کاروبارم کو خو یو صحابی مرگر زان لے پیدا کرے دا دین جذبہ و پکے دانا چھے کاروبار تے خپل عرص پریخی ہو نا نو یو صحابی پوئے کرے چھے یو عرص بتا دا نبی علیہ السلام مبارک دربار تزے ہو یو عرص بززم دا روٹینو زکو تا پتا ہو چھے مونگ باندے کہ مونگو تاسو اگورنو یو زندگی دا دنیاوی زندگی دا او یو زندگی قبری او اخروی زندگی دا نو علماء کرام فرمائی تا با توازن ساتے پا دادوانو کی دا دنیا زندگی مختصر زندگی دا نو دا دنیا دا پارا با کارم مختصر کے او آغا زندگی طویل زندگی دا ختم دو والا ندا نو دا آغی دا پارا با کارم دیر کے کنا اس تا سوچو کہ چھے دی دنیا دا پارا میں کار ڈیر شروع کرے کہ دا آغی دنیا دا پارا تا بدا سوچو کہ چھے پدا 24 گھنٹوں کے ما دا آخرت دا پارا کار ڈیر شروع کرے دے کہ دا دنیا دا پارا بیا با رب وی وایا دا با جواب برکولو والا نیم دا ما محترم چھے تالا خو ما ٹیم در کرے دے دا پارا نا تالا ما دنیا تا لے گلے وے تا ما ڈارکم جنتو جہنم تا غردو لے شوے خو ما دنیا کے تا قتل چھتا دا اونوے چھے ربا تا خو مالا چانس نہ دیرا کرے ربا مالا مولت نہ دیرا کرے تالا میں دنیا کے مولت در کرے دے اس آغا زندگی اگدا دا نو دا آغی دا پارا عملم اگد پکار دے دا دن سر وابستگی زیادہ پکار دا دا ولی موتا دا دنیا دا پارا کار ولی زیاد شروع کرے دے دا آخرت دا پارا کار ولی کم دے زکا موتانا مرگ ہیر دے زمان محترم پدا کلی کے بتاسو تخکار کی گی چھے نوجوانان ہٹا کٹا مضبوط خلق مال والا خلق دا دنیا نا لار تاسو تبخکار شوی نو اس پا تور و خورو کے بربڑ پراتے دی دا کپن غوٹیم کولو دی وہ زمان و درب معاملہ دا پا قبر کے وایا اس دنیاوی کسکڑی دی نو بس کڑی دی ورنہ دن نبو سر اللہ اس معاملہ کی خبرہ میں دے پورے کولا صحابوں کے زمان محترم و دن والا جذبہ و اغیت پتہ و چھے دا دنیا ابدی نہ دا دی دنیا نہ تگ دے دا دی دنیا وقت مختصر دے صحابی عمر فاروق رضی اللہ تعالی عنہ زان لے یو کس ساتے لے دا دن دا پارا چھے یو رس بتا مدینہ منوری تا دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک پا دربار کی کینے ٹولر وس کی چھے سو اور ما عمر تبوے پا دوے مرس بانے بزا عمر کینم پا دربار کی بکینم چھے ٹولر اس کی دا دن سا خبر اورم تا تبے ٹکی پا ٹکی ویم دا معاملہ چلے دا دن پا دے بانے چلے دا کاروبارم دا سے چلے دا یو رز زمان رب لور کرے وا یو رز دنیا بچو لور کرے دا تانا تا پوسکم پدا ٹولر اس کے تانا مستقل رز نگوارم پدا ٹولر اس کے ستا ٹول عمر نگوارم ستانا پدا ٹولر اس کے سرپ اور سرپ 15 منٹ زیاد نہ زیاد 20 منٹ اغم دا ماسخوتن دا منز نپس چھے تا فارغ سے دا کاروبار نپارغ سے دا مال نپارغ سے آغا وقت کیویم راشا مسجد تراشا دا خدای پور تراشا زمان دا رب دربار تراشا زمان رب وی قسم دی زمان دربار تراشا ستا طول مشکلات حل کوم بیا دا ماں محترم موتا چھے کینو پینزمنٹا ہو خبر زیادہ شی بیا تختم ایمان را نرو بئی گی قسم دے
زما رب اعلان کئی بار بار ہوتا تمہیں ٹول روز نہ گواڑم ٹول روز نہ گواڑم صرف اور صرف ستادا روز 15 یا 20 منٹ گواڑم اغم دا خدے پکور کے گواڑم چتا سنیمات دے نہ بوزم دا اجڑاگانو مجرولا دے نہ بوزم او قسم دے یو خبر کم پدا کری کے وہم تبا ٹول ٹول شپا دا اجڑاگانو گڈاگانو تا تیرا کے لیکن پتا کہ ایمان دمرا نشتا چستا ایمان تا جماعت ترو رسائی دا خبر کو مگورے چھے کم سڑے دا درست نکینی زویم دا ایمان قوی ندے چھے دے درست نکینی ویم کم سڑے پا جماعت کے دا وقت نرازی دا دے سڑے ایمان قوی ندے ورنہ کہ دا ایمان مضبوطو قسم دے دا اذان اول سرا دا ماسخوتن دا تکبیر تحریم مصر با دے جماعت تراغرے ہو وہ ایمانوں نے نشتا دا ٹول نمخ کے خزما ایمان کمزور ہے تکے نہ گن آواز کئی پا آخر ایش پا کے آواز کئی بندہ سو چکا دنیا تا میں قسم دے دمور دا گیڑے نا بربند پیدا کرے وہ ماں رب سر اچھے دے ملاقاتم کی گی قسم دے بربند بدی کی گی خالی لاس پا ماں لرازے دا خبر کو مگورے لاس پا دے دا سے کلوشی چی روح پرواز او کی لاس بکلوشی دا ما محترم لاس بکلوشی ستا چی کم دنیاوی جامی دی چی تا پا ٹیلر باندے پا امتیاز باندے پا 700 روپے سوٹ گنڈے لے دے آگا سوٹ پا درنا اوباسی کپڑے بدنا اوباسی پا تختہ با دے سم لئی وہ قسم دے رب پا نشی والے بیا چی کم کسان دننا تختے تا درغلے دی صرف آغا با دے آڑے یو رالے یو لامبئی با دے زمان محترم دا زندگی پا مو تارا روان دا دا زندگی پا مو تارا روان دا تختے والا زمان پا مو تا باندر روان دا چے مو تاو پا تختا سم لے او قسم دے تختا با یا نصیب کی یا نا چے زمان با تختا پا نصیب کی کنا کفن با زمان پا نصیب کی کنا دا کند با زما پا نصیب کی کنا یا با ما سیلاب اس یا با میں درندگان اخری او دے تا سوچ کرے دے تا دا تصور کرے دے چھے پا تختا باندے با زما ڈڑھ لے گی او ما با خلق اوچھتے دا جماعت پا سپیکر کے با زما اعلان کی گی دا سوچ تے کرے دے رائے سے زیو قسم دے او خبر اکوم ایمان وے ما او اخلاص وے ما دو کسانو بزرگانو منک خوراکم کونو بر بیٹ کے زان مڑو دا علماء پخوانو خلقو زمانہ چھے اگورے قسم دے سرب اور سرب دمر خوراک بے کو چھے زمان رب راضی شی او زمان سا پہ باقی پاتی شی بس داد آگی خوراکو